سلام تنا كاب ساتلايت تلفزيون إريسات يبصعكم كبرات تخطاتنا نرومي سولوس 4 حسق تشان شدوشتن زدنا لكم زيناتات صعيب قربيو فلما كن أرستاتو أب إثيوبيا مأسار مسوارن زيقاتات نوسخ ممتو تقليتو حلفي سلاوي السودان كسع مودة تخطشان شدوشتن حيلتات كلطوف دقافة تقراربو مخانو قالاتيو لوغ بايتو أمريكا نبجوالا دعولة كايدو أمريكا أبو بوساسو زرقم مسالة ياخد تسفعو مخانات تقليتو من محدار ترامب أبل علكوبا زنبرو قيدتات كم زتررو تقليتو أبو كازا جاملاوي قبري 110 تقلتن سماتات تخيلو أب إثيوبيا مأسار زيقاتات بزلع على درجة مقصالو تمالن لو معلت 4 حسق تشحن شدوشتن أم معكنات استزرقحت أبصابات يملكت أتي أبلع البوليتيكانياتاتن تطابقتي سبعوي مسالاتن سبمويا حقن أبالات بوليتيكاوي ودباتن زفتم زلو مأسرتن مسوارن أنه وسخي خيد كم زلو استرخبو حضرتاتات يملكتو كابتوم بحيلتات ستا كاب حق وصاز تأسرو حدا تمواتي سبعوي مسالاتن تنتاني بوليتيكان أبب أكالو تمالك أبيتسبو تفليو كاب جزء مسوصي كسا حجي خمزي تمرسن زلو هلوات كي ترفا خمزي تفلتن كقلت كلو بعلمويا حقن طبقان أبرا نقوس كمون أبال مرحلة ودب إيهابا زخونة بوليتيكانيا أتو يساق والداي أب تمساسال علات أب تحت قصة كمزو علو تلقاقيت الله أبل على خالق السلامويان تقاومتو ودبات بوليتيكان تطابقتي سبعوي مسالاتن بتمساسالي من قدي كتتلي قبر كمزلو استحبر خوينو اتوفر مأسر تخقصل كمزخقل سقاطات كمزلو استرخب حبريتا يملاخت منغستي إثيوبيا بحالو وغن مسرح حقراو زتي كايل كمزلو كان تقلص بخالو وغن غن عتقا وقالسن قጭታትን مغصالو من زيغاتات مسالو من أمرحنت منغستي تقارنوتات كمزلو زرئيو قبلو تنتنتي بوليتيكا يقلصو بتوساخي ات أبل على زيغاتات زبصح زلو تدراربه صطاو سغمتታ مچواين ابت هاجر زلو لعل سقاتن وشطاو زي مرغغاعن زملاخت مخانو تنتنتي يغنزبو سراويت سودان قدم مززام زعمتن حيلتات قلطف دغفن ملاي بزبل علامه بكل جنبارات يغسغس كمزلو حلاف استاف عطوات حيلتات السودان ياسر الأتا ابزخابو مغلطي حبيرو العتا بسلسلة حاسة سراويت السودان بكل أنفتن حيلتات قلطف دقف المطفاء يقسقس كمزلو ندقفتي سراويت أب محبراوي مراخبيتات بزكافلو فيديوتات يملكت بمبال السودان تريبون حبيرو اتمت خبز كايد لزلو بوتا نصوراي جبرن زلو امتي اب اوان داغم محز غزات كارتوم زغاطمه كلهم جنبارات بحسابنا تنقسقسو بكل أنفت مقسقاس زبل امر نتقبلالنا الو العتا قدم مززام زعمت حدا تغدالاي جانجاوي لون ايكهلون يكبلن حالتات قلطفن ملكات استقملوا قال وين يوصاي عصبات ايكهلون نحنا دما نزل معوات قريطنا لنا يلو العتا نزز غلص سراويتن مشارختي حالتاتن اب سمين كوردفان ابزركب اومدورمان مس الاوبيل زراخب منقدي سلد بارا جابر الشيخ سيالان كالوت بوتاتاتن دحر محازم قلطف سرح دحر مكيادم دحر حيدت معلتاتيو اب سلسله غزاتات كوردفان سودان سمين معراب دوببن كابور حتى كم تختشان اسمان حمشتن جميلو اب منغو سراويتن حيلتات قلطف دغفن قصالو يرالو اب ميازيا قلتشان اسمان سلستن زجمره قچت سراوي سودانن حيلتات قلطف دغفن بعسرتتا تشحت زقصورو سبات كموتن كلو استات 13 مليون دما كم نباورهم كم استمازابلو قمتات حبرات هاجراتن اهبراويان يحبرو بريزيدنت جوبالاند أحمد محمد إسلام مادوبي أبز قربا معلتات مثل أوقات أبرات بايتو أمريكا أب كيسمايو تراخيبو أب تسر الشبرة متحببار تسأتاوي حاجزن دقفن هنسأت جزءاتاتن زتوكورة زتخم زكايدة لومي سولوس 4 حسن معكن زينا هيران أونلاين زلقحو حبريتا يملكت اتي بتوكالي ريبابليكان رولي جاكسون زمراحن 10 حدا أبرات كونغرس أمريكا زحقفن لأخ مسجزاوي أمباسادر أمريكا أب سوماليا جاستين دافيسن كان أوتو سبب سلطان أمريكان ناب كيسمايا خمس بصحة كاب بريزيدنتنت جوبالاند زوص مغلطي حبيرو اتزته اب مدرع كلت قوي متحققاز اب قالس انصار الشباب مسفحفح صتا وحجزن مدلدال دغفن لمعت كالات جوبالاند زماخله منبارو اتمغلطي يحبر بمسرت اتمغلطي لوخ امريكا جوبالاند اب سرحيتات صار شبران زلو قصالي ترى بمن اد اب قربا اوان بحيلتات صتا جوبالاند مروصات فولي حيلي دانا بصوماليان بدغف تزاز افريكا امريكا افريكوم اب استخايده حبراو سرحيتات زرخبو ومخسب
نئيدو እቶም ኣባላት ባይቶ ብተወሳኺ ዋሽንግተን ንጽላት ጸጥታ ሶማልያን ኣኽረርቲ ጉጅለታት ንምምካት ኣብ ዝካየድ ዘሎ ቐጻሊ ጻዕርታትን ክትሕግዝ ምዃና ኣረጋጊጾም ፕሬዚደንት ማዶቤ ኣሜሪካ ምስ ሶማልያ ንነዊሕ እዋን ዝገበረቶ ሽርክነት ብፍላይ ድማ ንጸጥታ ምርግጋእን ትካላዊ ምዕባልን ዝገበረቶ ደገፍ ኣመስጊኑ ምምሕዳር እቲ ዞባ ኣብ ዘውፅኦ መግለጺ መንግስቲ ጁባላንድ ኣሜሪካ ንህዝቢ ሶማልያ ብቐጻሊ እትህቦ ደገፍን ኣብ መኸተ ኣንጻር ግብረ ሽበራ ትገብሮ ዘላ ሽርክነትን የድንቕ ኢሉ እዚ ዑደት ኣሜሪካ ምስ ሰበ ስልጣን ፌደራላውን ዞባውን ሶማልያ ብወተሃደራዊ ስልጠና ምውህሃድ ስልያን ኣብ ሶማልያ ዝርከብ ጉጅለ እስላማዊ መንግስትን ንምድኻም ዝዓለመ ደገፍ ሓይሊ ኣየርን ጸጥታውን ምትሕብባር ኣብ ተቐጽለሉ ዘላ እዋን እዩ ተፈጺሙ ኣፍሪኮም ብፍላይ ኣብ ጁባላንድን ፑንትላንድን ኣንጻር ዕጡቓት ጉጅለታት ስርሒታት ዘካይዱ ሓይልታት ሶማልያን ዞባውያን ሓይልታት ኣብ ምድጋፍ ማእኸላይ ተራ ይጻወት ኣሎ ፑንትላንድን ኣሜሪካን ኣብ ወደባዊት ከተማ ቦሳሶ ዝርከብ ወተሃደራዊ መሳለጢ ኣሜሪካን ንምስፋሕ ዘኽእል ስምምዕ ጸጥታ ተፈራሪመን እዚ ድማ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ኣብ ስርሒታት ጸረ ግብረ ሽበራን ጸጥታ ባሕርን ዝግበር ምትሕብባር ዝዓምቕ ምዃኑ ጸብጻብ ማዕከን ዜና ሂራን የመልክት እቲ ስምምዕ ትማሊ 2 ነሓሰ ኣብ ቦሳሶ ኣብ መንጎ ፕሬዚደንት ፑንትላንድ ስዒድ ዓብዱላሂ ደኒን በአዛዚ ፍሉይ ስርሒታት ትእዛዝ ኣፍሪካ ሶኮ ኣፍሪካ ሜጀር ጀነራል ክላውድ ኬ ቱዶር ጁኒየር ዝምራሕ ልኡኽ ኣሜሪካን ኣብ ዝተኻየደ ኣኼባ እዩ ተፈሪሙ ኣብታ ኣኼባ ሚኒስትራት ፑንትላንድ ላዕለዎት ወተሃደራዊ መኮንናት ኣማኸርቲ መንግስትን እውን ተረኺቦም ነይሮም ቤት ጽሕፈት ፑንትላንድ ዘውፅኦ መግለጺ ክልቲኦም ወገናት ኣብ ምሕያል ጸጥታዊ ምትሕብባር ብፍላይ ድማ ኣብ ምምካት ኣኽረርቲ ጉጅለታት ምሕላው ጸጥታ ባሕሪ ኣብ ቀይሕ ባሕርን ወሽመጥ ዓደንን ትኹረት ሂቦም ከም ዘለዉ ኣብርሂቡ ቦሳሶ ኣብ ሰሜናዊ ሶማልያን ዝርከብ ጉጅለ እስላማዊ መንግስቲ ዒላማ ዝገበረ ስርሒታት ጸረ ሽበራ ኣገዳሲት ወደባዊት ከተማ እያ ኣሜሪካ ንወፍሪ ፑንትላንድ ኣንጻር ዳዕሽ ሰፊሕ ወተሃደራዊ ደገፈ ብምኻብ ኣብ ዝሓለፈ 2 ዓመታት ብዙሕ መጥቃዕቲ ነፈርቲ ኣካይዳ ብኣሜሪካን ካልኦት ኣህጉራውያን መሻርክትን ዝድገፈ ሓይልታት ጸጥታ ፑንትላንድ ኣብቲ ኣኽራናዊ ዞባ ንኣዋርሕ ዝወሰደ ወተሃደራዊ ስርሒታት ድሕሪ ምክያዱ ቅድሚ ሕጂ ብዳዕሽ ዝተቖጻጸረ ሰፊሕ ከባቢታት ዳግማይ ከም ዝሓዙ ይገልጹ እዚ ስምምዕ ኣሜሪካ ምስ ሰበ ስልጣን ሶማልያ ዘለዋ ጸጥታዊ ሽርክነት ኣብ ዝሐየለትሉ እዋን ንኽልቲኦም ዳዕሽን ኣልሸባብን ንምምካት ኣብ ትገብረሉ እዋንን ንስትራቴጂካዊ መስመራት ባሕሪ ወሽመጥ ዓደንን ቀይሕ ባሕርን ኣብ ትሕልወሉ ዘላ እዋን እዩ ምምሕዳር ትራምፕ ንኩባ ስጋት ሃገራዊ ድሕነት ክብል ብምጽዋዕ ኣብ ልዕሊኣ ዘንበሮ ቀይድታት ቁጠባን መገሻልን ብዝለዓለ ደረጃ ከም ዘትረሮ ኣፍሊጡ እዚ ስጉምቲ እዚ ነቲ ሃገር ናብ ከቢድ ቁጠባዊ ቅልውላዊ ሕፅረት ነዳድን ውድቀት ስርዓት ጥዕናን ከም ዘውደቓ ጸብጻባት ይሕብሩ ኣማኻሪ ፖሊሲ ኣሜሪካ ነበር ማይክል ሽፍተርን ዚስ ኣሜሪካ መደብ ኣልጀዚራ ኣብ ዝሃቦ ቃል በቲ ሓሳብ ከም ዝሰማማዕ ገሊጹ ኣሎ ንሱ ከም ዝሓበሮ ዓቕሚ ስለያ ኩባ ኣብ ዓለም ካብቶም ኣዝዮም ብሉጻት ዝስራዕ ብምዃኑ ንድሕነት ኣሜሪካ ዓብይ መሻቐሊ ኮይኑ ኣሎ ብተወሳኺ ዋሽንግተን ንላዕለዋይ መራሒ ኩባ ራውል ካስትሮ ገበናዊ ክሲ ንምምስራት ትሰርሕ ከም ዘላን እቲ ሃገር ምስ ዝተፈላለዩ ጸጋማውያን ምንቅስቓሳት ብምትሕብባር ንኣሜሪካ ካብ ውሽጢ ንምፍራስ ትንቀሳቐስ ኣላ ዝብል ክሲ ይቐርበላ ምህላው እቲ ሓበሬታ የረድእ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኩባ ንልዕሊ ፍርቂ ዘመን ጽዑቕን ቀጻልን እገዳታትን ቀይድታትን ብምግባር ማሕበረ ቁጠባዊት ሃገር ከዓኑ ገዚፍ እጃም ምግባራ ዝፍለጥ እዩ ብሰንኪ ብ2023 ዝተኻየደ መጥቃዕቲ እስራኤል ዝሃለቑ 112 ኣባላት ስድራ ቤታት ኣብ ሻርያን ኣልሓሳይናን ሓበራዊ ቀብሪ ሎሚ 4 ነሓሰ 2026 ኣብ ቃዛ ከም ዝተኻየደ ተሓቢሩ እዞም ሬሳታት እዚኦም ንነዊሕ እዋን ኣብ ትሕቲ ፍርስራስ ተቐቢሮም ድሕሪ ምጽናሕ ብሰራሕተኛታት ቤርጌሳዊ ምክልኻል ቃዛ እዮም ተረኺቦም እቲ ን136 ሰዓታት ዝወሰደ ስራሕ ምድላይ ከበድቲ መሳርሒታት ብምስኣኑ ብኢድ ከም ዝተኻየደ ተሓበሬታ የረድእ ካብቶም ዝተረኸቡ 112 ግዳያት እቶም 40 ህፃናት ክኾኑ ከለዉ 38 ድማ ደቂ ኣንስትዮ እየን ክሳብ ሕጂ ካብቶም ሃልዋቶም ዝጠፍኡ ደሃይቶም 157 ሰባት ገና ከም ዘይተረኸበ ጸብጻባት ኣልጀዚራ ይሕብር ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ሰሉስ ዝበልናዮም ዜናታትና እዞም ክትከታተልዎም ዝጸናሕኩም ይመስሉ ነይሮም ጽባሕ ብኻልኦት ዜናታትና ክሳብ ንራኸብ ሰሰናዩ ንምነየልኩም